صدر مملکت عارف علوی ءَ گوشتہ کہ شہباز شریف آرٹیکل 48(1) مطابق ءَ نوخیں گورنر پنجاب ءِ تقرری ءَ ایڈوائس سرا نظر ثانی کھاں۔ آرٹیکل 101(2) ءِ تحت ءَ گورنر صدر ءِ خوشنودی ءَ تک وتی عہدہ سرا فائز بی۔ صدر مملکت عارف علوی ءَ وزیر اعظم شہباز شریف ءِ خط ءِ جواب داتا۔ صدر مملکت عارف علوی ءَ گوشتہ کہ ملکی حالات ءِ تقاضا ایں کہ موجودہ گورنر وتی عہدہ سرا برقرار رہی۔ خط ءِ جواب ہم عارف علوی ءَ گوشتہ کہ گورنر ءِ خط اور رپورٹ ءِ مطابق ءَ وزیر اعلی انتخاب لافا ارکان پنجاب اسمبلی ءِ وفاداری بدل جیتگاں۔ پنجاب ہم غیر قانونی طریقہ ءَ گوں اکثریت حاصل کتش، ہما آرٹیکل 383 ءِ خلاف ورزی ایں۔ صدر عارف علوی ءَ ودیک گوشتہ کہ غیر قانونی اقدام ءَ گوں پنجاب ہم گورننس ءِ بازیں مسائل پیدا بیاں۔ صدارتی ریفرنس سرا سپریم کورٹ ءِ فیصلہ ءَ گوں گورنر ءِ اصولی موقف ءِ توثیق ایں۔ صدر مملکت عارف علوی ءَ گوشتہ کہ الیکشن کمیشن ءَ پنجویں اراکین پنجاب اسمبلی ءِ انحراف کنگ ءِ تصدیق کتا۔ الیکشن کمیشن ءِ 20 مئی فیصلہ ءَ گوں گورنر پنجاب ءِ موقف دے مستحکم بیتا۔